گرو ايتريون خود مختيار به ناهن. همراهه هڪڙو صفا رنگ جو ڪارو هو. گهر واري هن جي صفا سفين حسين هئي. هاڻي روز پيو شڪي ٿيندو ته اهو ڪم ٺهندو يا نه ٺهندو. نيٺ هڪڙي ڏهاڙي دل جهلي ويس. چيائين الله جي ٻانهي ڳالهه ته ٻڌ. چي ڪهڙي؟ چي مان ڪارو شيدي، تون حسين ڄڻ جنت جي حور پنهنجو قصو ٺهندو. چي ميان ڳڻتي نه ڪر ٻئي جنت ۾ هلنداسين. چيائين ڪيئن؟ چيائين تون مون کي ڏسي شڪر ادا ڪندين مان توکي ڏسي توبهه ڪندس. اهي ٻئي ڳالهيون الله کي پسند نه. سو هاڻ مسئلو اهو آهي ته هتي منهنجي ڪافي سنگت ويٺي آهي، سنڌي ادبي سنگت وارا سائين آغا ظفر ويٺو آهي، انو ويٺو آهي، سڀئي سائين اظهار صاحب سائين عيساڻي صاحب ويٺو آهي. هاڻي مون کي جٿي ڪٿي چون ته اها انگريزي ٻڌاء، هاڻي سنڌي ته مون کان به وسري وئي آهي ڄڻ، سمجهو ٿا؟ پر هاڻي هڪڙي بيت جي مان سنڌي جي اجازت وٺندس ضرور، جيڪڏهن مون کي اجازت هجي ته مان اهو پڙهان پوء انگريزي ٻڌايانس. سائين اجازت سان سائين. عرض آ سائين نظر ئي نظر کي بنائي غلام، بنائي غلام. نظر ئي نظر کي ڪري ٿي سلام. نظر ئي نظر جو ڪري ٿي طواف. نظر ئي نظر جو ڪري ٿي طواف. نظر ئي نظر جو ڪري ٿي طواف. نظر جو نظر تي چڙهي ٿو غلاف. نظر ئي حماتي نظر ئي خلاف. نظر ئي نظر جو ڪري ڪم تمام. نظر جي نظر کي بنائي غلام. نظر ئي نظر کي چمي ٿي اچي. نظر ئي نظر کي چمي ٿي اچي. غلافن جي اندران گهمي ٿي اچي. ڪري پار سرحد جهمي ٿي اچي. نظر سان سمورو عشق جو نظام. نظر جي نظر کي بنائي غلام. نظر ئي نظر جو نظر ٿي ڀري. نظر ئي نظر جو نظر ٿي ڀري، نظر جي نظر کان سوا ڪيئن سري، نظر ئي نظر سان نظارو ڪري، پلڪن جي وچ ۾ اڏيل ڄڻ ڪو دام، نظر ئي نظر جي ڪري ٿي سلام. نه زر سان نه زيور نه ئي زور سان، نه هٿيار نه لشڪر نه ئي شور سان، نه عقل جي ضرورت نه ئي غور سان، ترشي نظر سان ٿئي قتل عام. ماڻهو چوندا پنهنجي رڳ تي. ها پنهنجي رڳ واه واه سمجهو ٿا سائين.